پریشان ہو؟ ٹھیک آہدا، توں ٹھیک ہے؟ گھر والے ٹھیک ہے نا؟ خیر ہے، الحمدللہ۔ پریشان ہیوے، خیر ہے؟ مکان کیا سسٹم ہے؟ کیا رکیا پئے، کیا رولا ہے؟ ادا مکان ہی رکیا پئے، تیکوں پتہ ہے ہر چیز دنیا پیسے دی ہے۔ پیسے جے تک ہن تے ایہو کیتم، والیاں ہن، مندری ہئی، مسکان دا موبائل آ، ہر شے ویچ چھوڑیم، لیکن پیسے ختم تھی ڳئن۔ بٹھے والے دے حالی میں ݙیوݨے می 60 توں 70 ہزار روپے ادھار۔ ولا ایں مہینے دا میکوں امید ہئی بھئی ایں مہینے میݙیاں ویڈیو جیویں ماشاءاللہ پچھلے 2 مہینے چلین، اوں حساب نال ایں مہینے اگر ویڈیو چلین تے ڈالر گھٹ آئن، پتہ نہیں کیوں لوک آکھے بھئی نواں سال ہوندے ری نیو تھیندن چینل، ہوندی وجہ توں ڈالر ٻہوں گھٹ آئن۔ ہݨ 60 توں 70 ہزار روپے ادھار چاتی ٻیٹھی آں، پریشان آں بھئی کیویں لہیساں، کیا بݨسی، ہیں ڳالھوں پریشان تھئی آں، تھئی آں، رات بیمار تھی پئی آں، کل ویڈیو ݙٹھا ہوسا کائنی ملائی۔ ہاں، ویڈیو کل توڑی کوئی نہیں آئی۔ کل دا بخار آ، ہݨ ولا اتھائیں آئی آں، ایہو اڄ جیڑھا میں کہ بچا کچا سامان پئے بھئی مستری مزدور لا تے فائنل کروا چھوڑاں، اوندے توں بعد ادا چھتوں دا خرچہ پتہ کیتے می، تقریباً 5.5 لکھ دے تے ٹیئر گاڈر آندے نی سارے گھر دے۔ چلو ہک دے کمرے دے حالی آ ونڄے نا ݙوجھے دے، لیکن سارے یوٹیوب والے پتہ ݙیکھݨ کیا چاہندے۔ اتنا محنت کر کر کے، کر کر کے ویڈیو بݨیندیاں، نکڑے نکڑے ٻال ہن، رلدی ودیاں، لیکن انہیں لوکیں کوں احساس میݙا کائنی۔ انہیں عورتیں دا اے جیڑھیاں خوشی کنے ودین، جنہیں دے پئے نال گھدی ودن، حالانکہ پئے کما تے ہی تے ذالیں کوں عزت نال گھر ٻلہا تے کھوا سڳدے ہن۔ انہیں دیاں ویڈیو ݙیہدے نی، ولا جیڑھے بھیݨیں بھرا ودے نی، انہیں دیاں ݙیہدے نی، لیکن ساݙیاں نی ݙیہدے۔ اگر ݙیکھے نا، میݙے 2 مہینے the income چنڳی ہئی، اگر ایں مہینے دی آوے قرضہ لتھا ونڄے ہا، چلو ہک کمرے دی چھت ہی پوی ونڄے ہا۔ تیکوں پتہ اڄاں تے چھتوں کھڑے ہن، پلستر کھڑے، دروازے کھڑے ہن، گیٹ ہے۔ تے صرف دیواراں بݨے نی ویسے۔ ہاں، ایویں سمجھ حالی تے ڈھانچہ کھڑا تھیا کھڑے، ہیں وجہ توں پریشان آں بھئی ہر چیز وک ڳئی ہے، روپیہ پلے نی رہ ڳیا، چینل the income ٻہوں گھٹ تھی ڳئی، پریشان تھئی ٻیٹھی آں، لیکن اللہ کریم ہے، اللہ اے تک ہتھ پکڑے، اڳوں تے ہی پکڑیسی، اوندے در تے دیر ہے ادا، اندھیر کائنی۔ اللہ تعالیٰ بہتری کریسی، اللہ تعالیٰ اپݨے خزانے وچوں ݙیسی، جتھوں انسان دے وہم گمان وچ ہی کائنی ہوندا، اللہ تعالیٰ ݙے ݙیندے۔ ہݨ ولا کݙاں کنے کوئی ارادہ، کوئی کوشش انسان ادا اے پورا مہینے دی، اینوں 4 مہینے واسطے بند کریندے پیوں کم، پچھے ٻیا کیا کروں، چوریاں ڈکیتیاں تے نہیں کرݨیاں۔ اللہ اڳوں تے، اللہ پچھلے اوں دور اچ ہی حق حلال دا کمائے سے، اے تک اپݨا حق حلال دا کیتے می، انشاءاللہ اڳوں تے اللہ بے نیاز ہے۔ ولا کہیں دی تھئی پئی او لے می تے ایہو تنان کر کیتے می، اڳوں اللہ بے چلو، اللہ بہتری کریسی، اساں وی دعا سارے کوں ہتھ جوڑ تے گزارش کرینی آں، مہربانی کرو، میݙے چینل دی سپورٹ کرو۔ سپورٹ the مطلب ہے میݙیاں ویڈیو تے پوریاں ݙٹھیاں کرو۔ میݙا دل قسم نال روندے جلے میں اپݨے گھر دو ݙیہدی ہاں، میݙے گھر دا کم وچ رک ڳئے، زندگی وچ ہک گھر دا شوق آ، اوہ وی نہیں پورا پیا تھیندا۔ چلو، اللہ تعالیٰ بہتری کریسی، انشاءاللہ مکان تہاݙا بݨ ویسی۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ٹینشن پریشانی نہیں کرݨی، ہک زندگی دا حصہ ہوندے، نظام ہے چلدا۔ پتہ ہے دانگو بارشیں دا موسم ہے، ابے کمرے دے حالات تے ݙٹھی کھڑو۔ ہاں۔ جلے بارش آندی ہے، یقین کرو مارکا، میں دروازے اچ اپݨے ٻالیں کوں ایویں دروازے دے وچ گھن کھڑدی آں، بھئی چھت جو ڈھاوے دروک تے ٻاہروں تے نکل ویسوں۔ ساݙے اے حالات ہن، لیکن اوندے باوجود وی صبر نال ودے ہیں۔ کوئی غلط رستہ نہیں سے چاتا، کوئی غلط کہیں تے انگل نہیں سے چاتی، صبر۔ لیکن صبر دا اجر انشاءاللہ اللہ کݙہیں تے ݙیسی۔ بالکل ݙیسی۔ باقی تساں نہ کرو ساݙی سپورٹ، تساں ہنیں دی کرو۔ لوݨ مسالے جیڑھے لئی ودے ہن، گتاں سٹی ودے ہن، پراندے، جڑیاں بݨیاں، اساں تے بابا سدھے سادے بندے ہیں۔ اساں تاں اوریجنل ویڈیو سٹیندے سے، جیویں حال ہے ساݙی زندگی اچ ہے، اساں اوہو کجھ۔ لوکیاں آلی کار نہ ساکوں ڈرامے کرݨ دا ݙا آندے، نہ ساکوں کوڑ مارݨ دا ݙا آندے، اساں سدھیاں ڳالھیں کریندے ہیں۔